گیلک گیلک وقت که برم دیر میشه وقتی بمردی تو وقتی دیگه اینه ور نمیخزه گیلک بمرده این چکار شده دیر شده هوا گرم میشه چی رقم گیلک اینه وقتی کجا رفته ای؟ میگو کاکا گیلک با کجا رفته؟ شو کمک نکردن و چی کردن؟ آخه دیشب گفت شما خوابید آخه چی رقم خبر نداریم میگو گیلک با کجا رفته؟ نیه اینجا گیر سعی بکن کمپاله بگرفته با زیر چه زوار کده که من اینجا خواب آره کسیمه ما گیلک چی خبر دارم گیلک با کجاه؟ گیلک با بلا از اینا افتاده ما چی رقم کنم خود تو سکیل تو چره بردی اون سکیل که نصف ماشین از خرابه چی رقم کنم ما خود از ما را از کار غریبی بنداختن این با دردم هم نمیخوره اما رو زیر ببردم به داخل همون غریبه بزدم کتیری لای کرد این تا آدم چی با درد میخوره او جای همون غریبه بوده چکار سمی رو سو وقت این چی همی گیلک بیا آماده می سکیل رم وردشته نمزاد خورم وردشته برفته ما مالک ما سر صبح با کار برو مالک خونه رم میرم سعی میکنم که هیچ کس نیه در پای نی پشته سکل تو به کجا بوده که گیلک وردشته؟ اون نیه دیگه سکل تا سر استاد بوده دیگه اون سکل خرابه که او را لگه اگه خراب شد چیکار میکنه داخل از شهر این سو وقت نخواه برده باشه این سکل یاد داره که با برال میزنه دست پاک و کو برده سکل کو که اگه میبود خواهم اینجا استاد میبود دیگه خود تو چی میفهمی که این سکل تو برده؟ خب میفهم خود زنی نیه دیگه زن خورم وردشته و سکل خرابه رم وردشته برفته و چه کار رفته کجا رفته دیگه ما نمیفهمیم لا فهمی بزنیم مال خروش نمیکنیم و دست سر استاده دیگه ایتام میشه که ما رو ببرم با خونه قلف کنم بس تو وقتی خدا دلش از خونه